يا هلا والله حبايب قلبي، شلونكم؟ شلون صحة؟ ربي تكون بخير، ربي يحفظكم. وفاة عزيز الأحمدي النجم سناب شات، الله يرحمه ويغفر له. يا ناس ادعوا له، ربي يسكن الجنة. خلينا نشاهد انا وياكم فيديو، اخر فيديو له. بعدين ليش هربوا؟ لا يا عمير، نحن عم نشتغل مع بعض وهيك شغله ما بصير تتخبى علينا. يا سيدي وانا عرفت، بس مو هذا المهم. هذا الشيء اللي عملتوه هلا شو اسمه؟ انت شو؟ ادعو العزيز بالرحمة يا جماعة الخير. الخبر صحيح، الله يرحمه ويجعل مثواه الجنة. توفي اليوم الساعة 12 ظهرا. ادعوا له بالرحمة، الله يرحمه ويجعل مثواه الجنة. إنا لله وإنا إليه راجعون.